Depuis le matin. محسومة، رح نام سلمي، نام سلمي. شو ما تعملوا فينا الشيء هذا؟ شو ما عيب عليكم؟ يوم نحن نصلي شو تعملوا فينا الشيء هذا؟ عيب عليكم ولا عيب عليكم. ما رح نام سلمي. ما شفتي والو اصلا. الأخبار الوطنية والدولية. هيا c'est bon، هيا c'est ندير لكم les formalités، ندير لكم les formalités tout de suite، tout de suite اخي. خلاص هيا. Vous êtes repéré. لا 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 لا، بصح vous êtes repéré. Soit l'hôtel, soit la salle d'embarquement. Vous êtes repéré, tout de suite. Oui. كيف ما سمعتوا اخواني، لاعب ديال النهضة البركيه قال واش حنا حراقه، حيت المسؤول الجزائري قال لهم انتم refoulés. يا على نظام يا أخي، كارثة صراحة. كما شفتوا اخواني اخواتي، صراحة تصرفات همجية لنظام همجي. الناس اللي عارفين النظام الهمجي الجزائري هاد التصرفات ما كتجيهمش غريبة، لأن النظام قتل ربع مليون جزائري في العشرية السوداء. شكرا لكم وإلى فيديو لاحق إخواني أخواتي.